بسم الله الرحمن الرحيم ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وقال عليه الصلاة والسلام انا آخر الانبياء وانتم آخر الامم. وقال عليه الصلاة والسلام انا حظكم من الانبياء وانتم حظي من الامم. وقال عليه الصلاة والسلام يا علي اترضى ان تكون منزلك مقابل منزلي في الجنة. وقال عليه الصلاة والسلام اللهم آت الحسين صبرا واجرا. وقال الله تعالى في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي باآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد. سڀ چئو سبحان. محمد جا عاشق ڏاڍيان چئو عاشق رسول زور سان. مديني واري جا عاشق ٻئي هٿ بلند، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڙو آ. ڪٽڙو هيڏي ڪالوني ۾ ايندو ئي نه. اهي سڀ محمد جا عاشق. مزو ناهي ڏاڍيان. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد. ثم صعد ثم رجع الى السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الى سدرة المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله. عاشق رسول ڏاڏيا تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. اڄ مان درود اهڙو شروع ڪيو جي رب راضي ٿيو محمد جي درود جي صدقي سڀني کي معاف ڪندو. ٻه ڪم اهڙا اٿو جيڪي رب پاڻ به ڪندو آ. ٻه گهڻا؟ اڄ سوال ڏيون ٿو وڃان ملن کي ڦاسائيندا ڪيو؟ هونئن توهان ملن کان سوال پڇندا آهيو ڦاسڻ وارا. مون کان هڪڙي پڇيو حضرت آدم جو نڪاح ڪنهن پڙهيو؟ مون چيو مون کي دعوت ڪانه هئي. آدم جي نڪاح ۾ ڄٽ تنهنجو ڪم ڪهڙو؟ الله! ٻي وري همراهه پڇيو، سيد مٿي يا قرآن مٿي؟ مان چيو، ٻنهين کي گهر ڇڏي پوء جوڻي کان پڇندس. ٻه ڪم رب پاڻ ڪندو آ، ٻه. هڪڙو هاڻي ٿو ٻڌايان، ٻيو بيان ۾ ٻڌائين. هڪڙو ڪم رب ڪهڙو ڪندو؟ ان الله وملائڪته يصلون علي النبي. رب ٿو چئي مان ۽ منهنجا ملائڪ منهنجي حبيب تي رحمتون درود موڪليون ٿا. ڪلمي وارو توهان به محمد تي درود پڙهندا. اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا. لاڙڪاڻي وارا منهنجو بيان شروع آ پر اڌ عربيء ۾، ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪچڙو آ. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي نعري تڪبير. اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. اڄ ايڏو علي علي ڪيو جو ڪٽڙوء جو ٻوٿ لهي وئي. اسان کان نفرت، اسان کان نفرت، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ، عدل اسان ڏي تون به علي آ، هيڏي به حيدر علي علي. اسان حيدر جا. بس ڪر ڪٽڙو ته بيلچا نه ٺوڪين. عليء جو ذڪر عبادت آ. اسان جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام. اڃا ته وڏو مولوي پوئتي آ، وڏو مولوي حضرت مولانا ڀت. هي چانور. وڙي وا سيف الله مگسي. ۽ جيڪو چانور گهڻا کائيندو نه ان کي ٽي فائدا ٿيندا. هڪڙو هاڻي ٿو ٻڌايان ٻه پوء ٻڌائيندس. لاڙڪاڻي وارا وري چانورن جا شوقين. جيڪو چانور گهڻا کائيندو ان جي گهر چور نه ايندا. سڄي رات پيو کنگهندو چور آئون ڇو ايندس. چانور کائڻ ۾ ڀلا آهن، ڪڍڻ ۾ ايڏا ڏکيا. باٿ روم ۾ وڃ نه جهڙي مينهن پئي ويا. او پٺاڻ کي نان کارايائون جام. ويو جو باٿ روم ۾ زور ڏئي ڏئي چي مولا جان جان نڪال the جان نان نڪال the. هاء منهنجو بيان شروع آ پر اڌ مولا علي جو شان اسان حيدر جا علي جي اولاد کي جنهن کي ڀائن گچ. ٻڌ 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 ڪٽڙو ڪٽڙو جي اچي ويو نه يار محمد ڪالوني ۾ گس. علي جي اولاد کي جيڪي ڀائن گهٽ، پاڙون ٻن پليتن جون، تو پروردگار پٺ، خفو ۽ خفت لهندن ڪان لطيف جي. وا هيڪاندا حبيب سان محمد جا يار، مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تائين مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستا پيا. يار هيا ئي محمد جا. اسان جا يار آهن، مان سان گڏ يار هجن. مون کي ڪلي ڇنڊي جي تنهنجي يار جي پاچن مان پيچس نه ڪڍ. يار هيا محمد جا. سبحان الله جو ته محمد جي يارن جي ڳالهه ڪيان. ننڍا نه وڏا. زور سان. صديق جي ياري ڏس لاڙڪاڻي وارا. مڪي مان نڪتو غار ۾ گڏ، غار مان نڪتو قيامت تائين مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستو پيو. چنڊ چوڏهين رات جا. آيا ڀڄيو. مان آيو ئي لطيف جي درگاهه تون آهيان. مان قرآن جو به حافظ آهيان، سيد جي رسالي جو به حافظ آهيان. اهي بيت ٿو پڙهان جيڪي ڀٽائيء محبوبن جي ميلاد تي چيا. سبحان الله جو ته پڙهان. ننڍا نه وڏا. مان گهڻو واعظ نه ڪندس ڇو ته اڄ جمعي جي رات آ. متان ٻيو به ڪو ڪم ڪار هجي توهان کي. پر منهنجي واعظ ۾ گهڻا ڇڙا ايندا. سگهرن کي تڪڙا باقي ڇڙا صبح چئي بجي تائين مون سان ٻڌن. اهو هونئن ئي سمهندا ڪونه. هلو ڪٿي آن؟ ٿنڀي جي پاڙ ۾ ويٺو آن. لاڙڪاڻي ۾ ته ايڏا ڇڙا آهن جو ٽرڪ ڀري وڃي عاقل کان درياهه ۾ اڇ. مٺائي ٿو چئي چنڊ چوڏهين رات جا تون سئين سئين ڪرين سينگار پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. چنڊ تنهنجي ذات، پاڙيان نه پرينء سان، تون اڇو منجهه رات، منهنجو محمد سدائين سوجهرو. کڻي نيڻ خمار مان. ڀٽائي ٿو محبوبن جي ميلاد ٻڌاء. چئي ٿو محبوبن جي ميلاد ٿي، ولادت ٿي، سائين جن پنهنجو نوراني اکڙيون مبارڪ کوليو، ايڏو نور، ايڏو نور، ايڏو نور، سبحان الله جو دفعو ٻڌايان. مزو ناهي ڇا ڀلا لاڙڪاڻي ۾ سبحان الله تي ٽيڪس آ ڇا ڏاڍا. ايڏو نور جو سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر، سورج شاخون جهڪيون ڪيون، ڪوماڻو قمر، تارا ڪتيون تائب ٿيا، ديکيندي دلبر، پر جهڪو ٿيو جوهر، جانب جيت جمال سين. شاهه عبداللطيف بجائي رحمة الله عليه جي درگاهه تمام لمبو چوڙو سفر ڪري ڀائو سيف الله مگسي صاحب جي دعوت تي ان جي ٽيم جي دعوت تي لاڙڪاڻي شهر يارباد ڪالوني جي اندر ذڪر مصطفيٰ، عشق مصطفيٰ، سيرت مصطفيٰ، مقام مصطفيٰ، ميلاد مصطفيٰ، ختم نبوت مصطفيٰ. ڇو ته اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو محمد جي صدقي، ايمان مليو محمد جي صدقي. او لاڙڪاڻي وارا اڃا ڪو ڪچڙو ناراض نه ٿئي، مان هڪڙو جملو چوان، اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو آ. مديني واري جا عاشق ٻئي هٿ کوليا. نعري تڪبير شان مصطفيٰ شان مصطفيٰ. بنا حب حبيب جي محمد جي محبت کان سوا نه نماز نه روزو نه حج نه زڪوات نه خيرات جنت محمد جي قدمن. بس ڪر مولا ته بيلچا نه ٺوڪيائين. اسان کي رب جو در محمد ڏيکاريو. ڀٽائيء کان پڇان. لطيف ٿو چئي ميم مان معلوم ٿيو ته الف آهين تون. ميم کان مراد مٺو محمد. لطيف ٿو چئي مولا اسان تنهنجو رستو ڪونه ڏٺو، بتن جا سجدا، باهه جا سجدا، سج جا سجدا، مٺو محمد ڄائو، ڄمڻ سان سر سجدي ۾، آڱر جو اشارو مٿي، چئي لا تسجدوا للشمس ولا للقمر، هاڻي سجدا سج جا نه، باهه جا نه، بتن جا نه، پيرن فقيرن جا نه، ان رب جا ڪجو جنهن محمد کي پيدا ڪيو آهي. بنا حب حبيب جي بندگي بيڪار. يا ڀٽائيء ڪٽڻن کي مس ڪال هنئي آ. بنا حب حبيب جي بندگي بيڪار. يا ڪرين خيراتون يا ڪرين حج هزار. تنهن مان بهشت ئي بيزار جنهن جو عشق ناهي عربيء سان. ايڏي شان وارو لطيف ٿو چئي ثمر جنين ساڻ اڙي هوت به حمايتي تنهن جو. هي زرداريء جو ماڻهو آ. هي بلاول جو ماڻهو آ. هي آصف صاحب جو ماڻهو آ. هي ادي ڦريال جو ماڻهو آ. اسان محمد جا ماڻهو آهيون. مديني واري جا عاشق ٻئي هٿ کوليا. ٻئي هٿ کوليا. وڙي وا سيف الله مگسي. سيف الله آهي ڪهڙو؟ هي آ. آهي سين سڀ ٿا هيرو. ڪنڊيء تي آيا ميٽر اٿئي. هي مدرسي جا طالب آهن ويچارا الله شابس اٿس خدا جو قسم. هي جن به تعاون ڪيو آ هن فقير سان قرآن جي جلسي ۾. ڪنهن جا ٿاڻن تي خرچ ٿين، ڪنهن جا جهيڙن تي، ڪنهن جا ڪورٽن ۾. ڪنهن جا ڇورن تي. حڪم ڪر جاني ڇا کائيندين. پنج روپيا قرآن تي خرچ نه ٿو ڪري. وري لاڙڪاڻي ۾ ڳائڻا گهرائيندا. اسان جي نوابشاهه ڪونه هڪڙو ڳائڻو نڪتو آ بيلچي جهڙو ٻوٿ اٿس. اسان نه ٻن ۾ نه ٽن ۾ تون آهين پادرن ۾. نلڪي تي گانو چئي نڀاڳي ٻوڪي مهانگي ڪري ڇڏي. الله! ڳائڻ وڄائڻ جو آواز لعنتي آواز آ. دعا ڪيو مان سنڌ جو وزير اعليٰ ٿيان ته ٽي ڪم پهريون ڪندس. ٻڌايانو ڪهڙا؟ جي وزير اعليٰ ٿيس نه لاڙڪاڻي وارن جون ساريون 14,000 مڻ. گنج اٿو جا هزار وجهي ڏيان. گنج آ. ڪلر جي ٻوري 15,000. لاڙڪاڻي وارن جون ساريون لٿيون ته مڙو ٿا اليڪشن ۾. لوڙيو نه هاڻي. غريبن جو رت ٿا چوسين. توهان به انهن کان خوش آهيو. ها نچو پيا نه اليڪشن ۾ ڊي بگڙي بگڙي بگڙي. مري ته ڇڙا ويا. سارن جو ريٽ ڪونهي پرڻبا آڱوٺي مان. شاديون ڪيو ڇورؤ ويهاڻن کي به ٽنگ ڪري ڇڏيا اٿو. شادي شادي منهنجي مولا علي جي شادي ڪي علي ڏاڏيان چئو علي علي آ چئو علي علي آ مولا علي جا مريد ٻئي هٿ بلند ٻئي هٿ بلند. توهان جي عشق ۾ جامعه اسلاميه کان به طالب آيا اٿو. مان ڪهڙو دٻو پئي کان. منهنجي واعظ ۾ وري ڇڙا گهڻا ايندا آهن. ان کي خبر آهي نه هي مولو رڙيون ڪندو اسان جي بابا. ۽ ڇڙي جون ڇهه نشانيون اٿو ڇهه. جنهن ۾ اهي ڇهه نشانيون ڏسو نه سمجهو ته انبڙي ٻوڪي اٿس. ٽي هاڻي ٿو ٻڌايان ٻه پوء ٻڌائيندس. پهرين نشاني، ڇڙو گهر دير سان ايندو. مهل سان نه ايندو. آئين به واندو گهر. دير سان اچي ماني گهرندو. ماني ڏيو. ماني ڏيندو ته ڪروڌ ڪندو. ٺريل آ. اڍائي بجي ماڻي ويٺي آ. گيس به ڪينهي ڪير ٿو سگهي. خدا جو قسم خلقت ڏس. جباري خلق ڪاڏو آندي ٿي سڀ. وري منهنجو مائٽ عبدالجبار کوڙو. کوڙا خيريا ته ڄڻ ته قيامت ئي ٽري وڃي. وڙي وا عبدالجبار کوڙا. اهو آهي ڪهڙو جبار. الله. وڙي وا منهنجا مائٽ جاني. خلق ڏس خلق الله. ستل به اٿي آيا آهن ستل حالانڪه اڄ رات پاڻي جو وارو اٿن. منهنجي مولا علي جي شادي ڪيئن ٿي؟ ڏاڏيان چئو علي علي آ چئو علي علي آ چئو علي علي آ مولا علي جا مريد ٻئي هٿ بلند مان ڏسان جنهن جو هٿ هيٺ آ اهو ڪڪڙو آ. ڪٽڙو هيڏي يارمند ڪالونيء ۾ ايندو ئي نه آيو ته مولا علي جي ٻچڙن ڪربلا ۾ ٻه ڪم ڪيا. ٻه. سبحان الله جو ته علي جي ٻچڙن جو ذڪر. ننڍا نه وڏا. ڪربلا مان ٻه سبق وڏا مليا. سيدن سجدو نه ڇڏيو. بيبين پردو نه ڇڏيو. ڪربلا ۾ علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽيا، 72 ساٿي ڪٺا، چي ٿو شمرا مون کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پياري آهي. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني، سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين. نيزي پي سرتا زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنايا حسين ني. ناني کے دين پر هر چيز وار the ڪڇ بي نه اپني پاس بچايا حسين ني خود کو تو اڪ بوند پاني نه مل سکا ڪربلا کو خون پلايا حسين. نماز نماز نماز. اڄ ڄٽ اسان کي ڇا ٿا چون نماز تي ٿورو ئي آ نيت تي آ. تنهنجي نيت صحيح آ نه پوء ڪانء تي ڇو پاتي اٿئي؟ نبي سائين فرمايو من اقامها فقد اقام الدين جنهن نماز قائم ڪئي ان محمد جو سڄو دين قائم ڪيو. هاڻي ڪونه اوڏي اسان ڏي نڪتو آ شهدادپور هڪڙو دانگي فقير. مانجهي فقير عرف دانگي فقير. ها وري ڇا ٿو چئي، مون کي پيء به ڪونهي، مون کي ماء به ڪونهي، مون کي پٽ به ڪونهي. تون ٽپال واري ڊٻي چانهه جي مان نڪتو آهين. حالانڪه اها صفت رب جي آهي، لم يلد ولم يولد. رب ٿو چئي مون کي پيء ماء ڪونهي، مون کي پٽ ڪونهي. تون خدا جي سڀاڻي چوندين مان الله آهيان. مون کي اهو هٿ اچي ڪاٿئين. تون صوفي آن، تون ڪچڙيون آن. صوفي اهو آ جنهن جي هڪڙي هٿ ۾ قرآن هجي، ٻئي هٿ ۾ محمد جو فرمان هجي. مزو ناهي ڏاڍيا، ٻئي هٿ بلند ڪري مديني واري کي سلام. ٻئي هٿ. تڪبير شان محمد مصطفيٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تڪبير. مان به سنڌ بلوچستان هاڻي عمري تي ويو مڪي مديني ۾ به جلسا ڪيا. پر اڄ لاڙڪاڻي ٿڪ لاهي ڇڏيا. اڃا ته ڪاڻو آ ڪاڻو. هجئي ناڻو ته گهم لاء ڪاڻو. هجئي ناڻو ته ڇڏ لاڙڪاڻو. مانکي ڪونه اڳي ڌاڙيل لاڙڪاڻي پيو اچان ته ڦري ويا. مٿي جيء جي ڀرسان. ڦر ۽ ڌاڙيل جيڪب آباد به ٽپي ويا. پوء صوبيدار پڇي پيو، گهڻا ڄڻا ها؟ مون کي پيا ڦرين، مان ڳڻيان پيو ته گهڻا ڄڻا. وري ٻيو جمعدار، سائين ڪپڙا ڪهڙي رنگ جا؟ ها مون کي هتي ڪليشن پئي آ، منهنجو مٽ پيو وهي. مون کان پنهنجي ڪپڙن جو ڪلر وسري ويو. ڪجهه کلو به سهي، رڳو واڱڻ جهڙو منهن ڪيون ويٺا آهيو. منهنجي مولا علي کان پڇو، علي مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ مولا جو جواب پوء ڏيندس، پهريون ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي، مولا علي جا مريد ٻئي هٿ بلند. چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي. مسجد ۾ مزو آ يا جنت؟ ته سيف الله مسجد ٿو ٺهرائي توهان جو ڪالونيء ۾. ڪاٿي؟ کوسن جو ڳوٺ. کوسن جي ڳوٺ ۾ مسجد ٿي ٺهي. مان کي جي ڏهين بجي وارو ڏي ها نه اڄ 7.5 لک پني ڏيانس. ڇو ته مان پنڻ جو ماهر آهيان. مان کي پاڪستان جو سفير ڪن نه مان 3 مهينن ۾ ملڪ جو قرض لاهيندس. کنيو زرداريء لاهيان مان. خلق ٿا يا الله. وڙي وا سيف الله، وڙي وا عبدالجبار کوهڙا. محمد عثمان نالا ڏس ڪيڏا ڀلا. حيدرآباد مان ڇوڪري کان پڇيو نالو ڇا ٿي؟ چي سانوڻ. منهنجو ٻئي ڀاء جو چي بادل، منهنجو ٽئين ڀاء جو چي برسات، منهنجو به ماڻهي جو نالو کيوڻو هوندو. خلق ڏس خلق. منهنجي مولا علي جي گهر جڏهن امام حسن ڄائو، سبحان الله جو ته مولا جي بڇڙن جو ذڪر. کوسن جي ڳوٺ ۾ مسجد ٺهي ٿي، سائين سيف الله ٿو ٺهرائي. چيو هن سان دل کولي تعاون ڪنداسين. چئو سڀئي مسجد ٺهي وڃي، ڪو سيمٽ وٺي ڏي، ڪو سرون وٺي ڏي، ڪو 500 ڏي، ڪو 5000 ڏي، ڪو. هاڻي مان هڪڙي جاء تي سانگهڙ ۾ اعلان ڪيو، هڪڙي مائيء ساڍي ستين لکين جو سون موڪليو مسجد لاء. مزو ناهي ڏاجا. ها تون ميلن تي خرچ ڪر. الله جي نالي نه ڏجانء. مون کي ڇڏ ته مان هن پوڙهي کي رت ۾ ڳاڙيان. ڏيو رب جي نالي. ڀٽائي ٿو چئي، جن ڏنو تن ڄاتو، ٻيا ميڙيندڙ سڀئي بٺا، ڏيندڙ مون اهي ڏٺا، جن جون جايون هن جنت ۾. مولا علي جي گهر امام حسن جا، نبي سين پاڻ آيا، علي هن ٻچي جو نالو، يا رسول الله حرب، فرمايا حرب ناهي، هي حسن آ. سهڻي علي چيو سين مان کي قبول. وري منهنجو مولا حسين ڄائو، نبي سائين پاڻ آيا، علي هن ٻچي جو نالو، يا رسول الله حرب، فرمايا حرب ناهي، هي حسين آ. وري جڏهن منهنجو مولا علي ڄائو. ڄائو به ڪاٿي خبر اٿو؟ ڪعبي ۾. سبحان الله جو ته ڪچڙوء سان مان پاڻ ئي پڄان. مزو ناهي ڏاڍيا. مولا علي جا مريد به اهو قبر جنهن جو هٿ هيٺ آ. اڄ سائين يارمند ڪالونيء وارن ٿڪ ڪئي لاهي. هي خلق ڏس خلق. مان توهان جي تڏي کي مان ڏيان. لطيف ٿو چئي، تڏي وڃجي تن جي، جيڪي کلي کيڪارين، پائي ڀاڪر ڀائپيء جو، ويجهو ويهارين، نڪي طلب طعام جي، رڳو پاڻيء ڍڪ پيارين، ڪاتيون ڪهاڙا ڪينکي، رڳو محبت سان ٿا مارين، جيڪي سچي دل سان سارين، تن کي جايون ڏجن جيء. هي ننڍڙا ٻار منهنجو واعظ ٻڌڻ آيا. ۽ ٻارن سان نه وڙهندا ڪيو ان سان الله جي مدد گڏ آ. ستن مهينن جو ٻار ٿئي ٿو نه امڙ جي پيٽ ۾ الله جي مدد. اسان وٽ وري ڊاڪٽراڻيون الٽرا سائونڊ ڪري ماين کي ڊيڄارينديون. ٻار ٽيڙو آ. ٽيڙو آ ته پوء تون ڄڻيندينء ڇا؟ بس ڪر ڏائڻ. ميجر آپريشن آ، 42 بوتلون رت جون کپن، 3.5 لک خرچ. اهڙيون ڳالهيون ڪنديون جو زال کان وڌيڪ مڙس کي سور شروع. جهڙو ڊليوري هن جي پئي ٿئي. پر جنهن مهل ٻار ڄمندو آ نه اهو نقشو قرآن ۾ لکيل آ. سبحان الله جو ته قرآن پڙهان. مزو ناهي ڏاڍا. قرآن قرآن ڇا ٿو چئي؟ قرآن ٿو چئي ثم السبيل يسرا. رب ٿو چئي جنهن مهل ٻچو ڄمندو آ نه ان جي اچڻ جا ٽوٽل رستا مان رب پاڻ آسان ڪندو آ. ٻي آيت پڙهان، رب ٿو چئي والله اخرجڪم من بطون امهاتڪم لا تعلمون شيئا توهان جڏهن ماء جي پيٽان ڄاوائو ڪنهن شيء جو علم نه هو، ابو ڪهڙو، اما ڪهڙي، چاچا ڪهڙا، ماما ڪهڙا، لا تعلمون شيئا. ان جي ڪري ٻارن ۾ ٽي خوبيون وڏيون اٿو. گهڻيون؟ ٽي. ڪهڙيون؟ وڙهندا آهن ته عمل ئي ٺهي ويندا. اها خوبي توهان ۾ آهي؟ نه وڙهو پاڻ ۾، مائٽن سان به نه وڙهو، پاڙي وارن سان به نه وڙهو، ڀاء سان به نه وڙهو. نفرتن جا نانگ ٿا پاليو. نبي سين فرمايو جيڪو پنهنجو حق هوندي ڇڏي ڏي مان محمد ضامن آهيان ته وچ جنت ۾ بنگلو وٺي ڏيندومانو. نه ٿا چئو سبحان الله. لاڙڪاڻي وارا پوء توکي پلال کپي يا جنت ۾ بنگلو کپي. ڀائر پاڻ ۾ وڙهيا ويٺا. ٻن جاين تي ڪوڙ ڳالهائڻ جائز آ. گهڻيون؟ ٻه. ڀلي مولوين کان پڇو. هڪ ٻن ڀائرن کي ٺاهڻ لاء. ٻه ڀائر پاڻ ۾ وڙهيا آهن نه. هڪ ڀاء کي چئو يار تنهنجو ڀاء ته ڪلهه رنو پئي چئي پيو منهنجو ڀاء مون کي پرچائي ڏيو. اسان ٻن ڀائرن کي اڃا ويڙهائيندا آهيون ٺاهه ڪرايو آ ڪڏهن. ٻي خوبي ٻارن ۾ ڪهڙي آ؟ دل ۾ نه رکندا، اندر جا صاف. بچي من ڪي سچي. ٽين خوبي ته اڃا وڏي اٿن. ڪهڙي؟ ڪم نه ٿي نه روندا. امان 10 رپيا ڏي شيء وٺان. ڪونهن 10 پڙين 6 رپيا نه ڏي. روئندا، ليٿڙندا، مٽي مٿي ۾ وجهندا، دڙايون هڻندا، ماء وٽ نه هوندو، اڌارو وٺي به ٻچي کي ڏيندي، ٻچو روئي، ماء کي رحم اچي، سيف الله مگسيء جي جلسي ۾ اچڻ وارا، ٻچو، بندو روئي ته عرش تي رب کي رحم اچي. روئي روئي رت ڦڙا پنهنجي رب کي ريجهاء. ڊي سي آفيس تي ڌرڻو، باء پاس تي ڌرڻو، ڪڏهن مصلي تي ڌرڻو هنيو اٿو؟ ڪڏهن رات جو تهجد ۾ رنايو؟ روئي روئي رت ڦڙا، پنهنجي رب کي ريجها. اٿي آنڌي رات جو، پنهنجي مالڪ کي پرچا. اتي دل اڙا، جٿي سرخو سڏجي ساٿ. ڪک سڙن، پن سڙن، سڙي سائو گاهه. جن روئي ريجهايو الله تو نه اچي تن کي. ڀٽائي ٿو چئي ڏهن ويرن وچ ۾ اچي ويو آهي انسان. انسان کي 10 ويري لڳل. پهريون ويري نفس آ وڏو نادان، ٻيو ويري شامل آ شيطان، ٽيون ويري ٻيٽو بي حد نافرمان، چوٿون ويري ڏمر آ جو سمر نه هجي ساڻ، پنجون ويري تڪبر آ جو زيان ڪري ايمان، ڇهون ويري عورت آ جو صحبت زال زيان، ستون ويري پيٽ آ جو نت نت گهري پيو نان، اٺون ويري اڃ آ، جو پاڻيء لاء ڪري پريشان، نائون ويري ننڊ آ، جنهن جو غفلت ۾ گذران، ڏهون ويري شهوت آ، جنهن سڄو ملڪ ڪيو پريشان، انهن ڏهن ويرين وچ مان جيڪو کٽي جنگ جوان، تنهن تان سر به قربان سئو دفعا سيد چئي. مان جي وزير اعليٰ ٿيس ته ٽي ڪم پهريون ڪندس. هڪ، توهان جون ساريون 14,000 مڻ. کوڙا اڄ به سارين جي اگهن لاء هيو نه جلوس ڀاء ناصر جي کي عادت ۾. اهي عالم توهان جي لاء ميدان تي. ٻيو لاڙڪاڻي جا ٽوٽل روڊ ٺهرائيندس. ٽيون پيڪيج ته اڃا مان وٽ وڏو آ اڃا. ڪهڙو؟ ڇڙن جا نڪاح مفت ۾ پڙهندس. اهڙو اعلان ڪڏهن مراد علي شاهه ڪيو؟ ڇو ته توهان کي پيسا ڏکيا لڳندا ئي نڪاح وارا. ڳائڻي کي 6 لک ڏيندا، ڊيڪوريشن واري کي 4 لک ڏيندا، رڌ واري کي اڍائي. مولوي صبح جو نڪاح پڙهي بس ڪيو ته گهوٽ جو پيء گهوٽ پنهنجي ڀائرن سان صلاح ڪندو. مولويء لاء 500 کوڙ آهن. خدا جو قسم آ تنهن مهل ائين گهوٽ جي پيء کي ٻني تي بيهاري. اسان مولوي ايڏو ڪم ٿا اچون ڄمون ته بانگ اسان ڏيون. دنيا ڇڏيو ته وهنجاريون اسان. تڙ ڏيڻ ڪو سولو آ؟ مان ٿو هتي سمهان 1000 رپيا ٿو ڏيان مون کي تڙ ڏيو. سڀ ٽپڙ ڌوئڻا ٿا پون. نه ڏيندو پئسا اسان به پري کان بالٽيون ڀري جهڙي مينهن پئي وهنجاري. پيء تنهنجو ڌونس اسان. هي آ جا روسي ٽريڪٽر آ. خلق ڏس خلق ڇورا بئنچن هجي هيٺان نڪري آيا. الله. مولا لاڙڪاڻي جي ڇڙن جي پارت اٿئي. الله وڙي وا يوسف مگسي الله برڪت ڏي خدا جو قسم هي منهنجي قرآن جي واعظ ۾ چندو ڏيڻ اها منهنجي مولا علي جي سنت نبي سائين تي جڏهن هي آيت نازل ٿي نه وانذر عشيرتک الاقربين سهڻا هاڻي مائٽن کي واعظ ڪر پوء حضور مشورو ڪيو مولا علي فرمايو سائين خلق اچي بيان توهان ڪيو سڄو خرچ حيدر ڪرار ڪندو. ٻئي هٿ بلند ڪري مولا علي کي سلام ٻئي هٿ بلند. چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي. منهنجي مولا علي کان هڪڙي همراهه سوال ڪيو، علي توهان مسلمانن جي نماز تي مون کي اعتراض، ڪهڙو؟ نماز جي هڪڙي رڪعت ۾ سجدا ٻه ڇو؟ قيام هڪ، رڪوع هڪ، سجدا ٻه؟ علي جواب ڏيندي؟ مولا چيو مان ڏيندس. چي مان چاليهن مولوين کان سوال ڪيو آهي ڪوفي ۾ مون کي جواب نه ٿا ڏين. علي توهان ڏيندؤ؟ چي مان ڏيندم. ڇو؟ دنيا ۾ مال گهڻو آ، علي ڏي علم گهڻو آ. علي توهان جي هڪڙي رڪعت ۾ ٻه سجدا ڇو؟ مولا جو جواب پڇان، چي پهرين سجدي جو نياپو آ، ميسيج آ، ڪهڙو؟ چي پهريون سجدو چي پيو منها خلقناڪم اسان توکي اتئون پيدا ڪيو. ڇا مون پيدا ٿيا آهيو اسٽيل ميل مان؟ لهي ٿا جو هن هٿ ۾ موبائل هن هٿ ۾ موبائل ڪاٽن جا ڪپڙا. سڃاڻي ٿو مان ڪير آن؟ سڃاڻائين ٿو لاڙڪاڻي جو آن اوڌر تي چايون پيا ٿو. ڪاٽن پاتئي ٻڌئي مراد علي شاهه جو چاچو ٿي وڃ. پهريون سجدو پيو چئي مٽيء مان ٺهيو آن مٽيء ۾ ويندي. ٻيو سجدو ٿو چئي وفيها نعيدڪم جڏهن مري ويندين نه رب وري توکي ايڏهين موٽائيندو. پهريون ڄمڻ جي خبر ٿو ڏي ٻيو مرڻ جي خبر ٿو ڏي. خدا جو قسم منهنجي مولا علي ڇا ٿو چئي اندازو ان جي ڪري شريعت جي ابتڙ نه ڪيو. شريعت چئي ٿي جنهن جو ماڻهو مري وڃي ٽي ڏينهن ان جي گهر باهه نه ٻري. ويجها مائٽ ان کي ماني ڏيو. توهان وري ٽئي ڏينهن انهن جي در تي ماني کائيندا آهيو. سڃاڻان ٿو توهان جيڪي چڱا مڙس آهيو. نڪاح مهل ڪنوار کان پڇڻ وڃو، ڪنوار چپ ڪري، روئي، کلي، ٽئي ڳالهيون ها. چپ ڪيون ويٺي آ معنيٰ ڳالهه وڻيس ٿي. روئي ٿي معنيٰ ماڻس جو گهر ڇڏي ٿي. کلي ٿي معنيٰ خوش آ. اسان وٽ وري ڪنوار جي ڀرسان ڪراڙيون ويٺيون هونديون آهن، اهي چون ها ها قبول آ. چانهه کان وڌيڪ ڪٽلي گرم. پوڙهي تو ۾ سٽ سهڻ آهي. منهنجي مولا علي جو نڪاح ڪيئن ٿيو؟ ڏاڍيان چئو علي علي آ. چئو علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند. مان ڏسان جنهن جو هٿ هيٺ آ اهو ڪچڙو آ. چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي. اني اني تزوجت اني تزوجت فاطمة بعلي حضور ٿو فرمائي مان محمد پنهنجي پياري نياڻي فاطمه جو نڪاح حيدر ڪرار سان ٿو ڪرايان. گهوٽ جو به نالو ڪنوار جو به نالو. اسان ڪنوار جو نالو وٺندا آهيون. ابا شايد وڪيل پڇي آيا هو ڀلي پلال ۾ بيهي موٽي اچن. نه ڪيو اجايا خرچ، شادي ڀلي اها اٿو جنهن ۾ خرچ گهٽ. طوهر جو به ڀت نه ڪيو، ناجائز آ. طوهر آ کل لاهڻي آ کل. رڳو سيٽ کي دٻي مان ڪڍڻو آ. پوء بغلن بغلن ڪوڙائڻ جا به ڪڏهن. ڪارڊ ڇپايو. ايندڙ جمعي تي وڏيرو جمعو ڏينهن جو ٻارهين بجي پنهنجا بغل شريف گهرائيندو. وري طوهر ٿيندو نه، طوهر وارا ڇوڪرا روئندا، پوڙها وري انهن سان ڌانڌلي ڪندا، جهاز ڏس، جهاز ڏس. مٿي جهاز ڏيکاري هيٺون جهاز جو پر ڪٽي ڇڏي. نبي سائين کان پڇيو، يا رسول الله ڀلي شادي ڪهڙي آ؟ سبحان الله جو ربو حديث پڙها. مزو ناهي ڍاڍيا. هڪڙو به وڃي نه ٿو، اڃا به اچن ٿا. خلق ڏس خلق. چانڊيا اهي ڪاڏهون آيا آهن؟ الله توهان کي برڪت ڏيو. يا رسول الله ڀلي شادي ڀل فرمائي ان اعظم النڪاح برڪه ڀلي شادي اها اٿو جنهن ۾ خرچ صفا گهٽ. بسڪوٽ وٺي مولوي گهرائي نڪاح پڙهي ڇڪ ٿيس. جاني ڇٽي ڇا جا ڪارڊ ڇا جا پاڏا. چيو انشاء الله عالمن سان تعاون ڪنداسين. قرآن وارن سان تعاون ڪنداسين. 28 نومبر تي شهيد اسلام ڪانفرنس ٿئي پئي، لاڙڪاڻي جي اندر جهنڊا کڻي، نعرا هڻي جلسي ۾ پهچي دنيا کي پيغام ڏجو ته لاڙڪاڻي جو عوام اڄ به شهيد اسلام جي خون سان گڏ. سڀئي دعا جي لاء هٿ کڻو الحمدلله رب العالمين اي الله جن به سيف الله سان تعاون ڪيو سڀني جو خير قبول.